Memang kesan saya terlalu ini. Baru balin lo tadi, baru. Alor kuda, ya fadal kuda ya, yani lo ada ayah kaab bisa. Wadah rektam kuliah, afarta waha kapsalai. يعني بارود بالورابيه بري الدلال يدشيك ايا دبل لو قبطي وحا دحايا يعني تروا كلا دبر معان بلا دا سيده ويا عمار هل مر با دبر كلا دحايسا لبد غرب لبد حدود نش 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 يعني جانتي ولا ورين هدي ساو فلويسنين محل دولك الصوماليات كسو دونين محل كسو وتي ما انت جيسيده قلبيتك سيتي جيسيده ليوبوليسكا ميليشيات كديديس صدح ذا إذا يا صوماليات با وي عبادستين قول قول با مفردنا قول صدح ذا إذا با ما أنت وي عبادستين ألا يعزك صدح ذا إذا با وي عبادستين وحي ما أنت كدع ماشاسي وح عادي ما وحي ما أنت كدع ماشاسي وح عادي ما يعني إذا ما راسي وي عبادستين وي عبادستين غنيمة ولا قدر جي غنيمة ولا سود إنه نهدي ولا إدمه مركو مقال كذا نسوق جار ألا يعزك بحش مرك إذا عيسدي markay sidan oo kale isugu dhaco wiilki wiil ah oo geesiyana uu marqaana yaani wiilki fulay ah oo inuu yaani hooyadii gablanto ka baqayana oo daba kanax ku jirana uu isku dhaxyaa wax uu sameeyo ayuu garan waaya wax uu sameeyo ayuu garan waaya ki fulay ana wuxuu kala garan waaya qorigiisa inuu dhacayo iyo in kale ilaa uu ku sigto inuu qoriga afkiisa uu fiiriyo ayuu kala garan waaya laakiin wiilki geesiya laakiin Allah alla macaan badana markay saa isugu dhacdo baasho macaan badana yaani wiilki geesiye music bay u tahay music oo ku raaxaysanaya sidii heesii xariir axmed oo kale ayuu ugu raaxaysanaya laakiin ki fulaya ama ka baqaya in yaani reerkiisa uu gablamo ama caruur ay ka agoontowdo yaani waxa ka fikiraya yaani inuu waxba ridaba lagama yaab alla yaciisig geesiyada casharka u dhigay ee muqaalka soo duubay waan u hambalyeynaya halkan ayaana ciidamadaasi ka bogaadinaya halkan ayaana ciidamadaasi ka bogaadinaya baaruud baa la waraabiyay naar baana la waraabiyay naar naar ayaa la kabadsiiyay canfarti iyo waxa weeye military iyo taqtaaqoodi iyo argagixisadoodi uguuma iyagoo dhanba isku dariyay macuusleedoodi waxaad aragteen baa ku dhacay Soomaaliya uu istaagi kara Soomaali yaa uu istaagi kara ragan xabada ka gabanin oo qoriga la qabsanaya oo ufayska korka kaga soo daadanaya ayuu Alla ku saliday ayuu ayag Alla ku saliday markaasi saa ugu yaaceen saasa loo gurdayaa ufaysada loogu wada galay ufaysada ayaa loogu wada galay adeer wuxuu yiri libaax baa i fuulay mana duusin beende Soomaali baa i qabatay anoo canfara mana xaarin beende wixii ka dhacay wadalkayseen yaani waa itus oo itabsi waxaan ummada la wadaageyno waxaan ummada la wadaageyno waa itus oo itabsi dhufaysyadood iyagoo loogu daadanayo oo nafta la cararaya oo quriyaha ka wada cararaya waad arkayseen jaanta ayay wada wareen jaanta ayay wada wareen waxa ka dhacday kabtay ma aragtay ayaa ka dhacday alla yaciisig qumaatiba maanta loo cibaadeystay wixii ka dhacay yaani dabamara wixii ka dhacay iyo daymeed iyo sadigada laga saaray wax caadi ma ahayn wax caadi ma ahayn iyo madaxriyad wixii ka dhacay wax caadi ma ahayn qiyaamihi baa yaani ku rogmaday ciidii baa ciidan ku noqotay ciidan ayay ku noqotay xabadu markay sidan oo kale isugu dhacdo oo cabaar kadib xabadu ay kala joogsato marmar waxa jirta shimbirta duulaysaba aad moodaysaa sabab soo dhacay oo aad saa u gabanaysaa shimbirka ku dul maraba aad sabab moodaysaa soo fakaday marka maanta canfar wax qabsaday wax caadi ma waxay dhahayn war waxani majuuj wama juuj baa mise waa dad wax juuj yani yug wama yugti la sheegayay miyaa mise waa dad baa canfar maanta ku dhacay alla yaciisig saasaa loo baahanyay soomaali saasaa lagu yaqaanay soomaali sidaasaa lagu yaqaanay dadka galbeedka city waxa ay ku tunjiricsadeen arashaha aan ka badee waa xiiqay geesiyaal hala igu qaato caawo kale yacni shaah baa loo cabaa shaah naar baa la waraabi wixii maanta qabsaday wax caadiya maahay ciidda ayaa ku dhaqaaqday ciidda ayaa canfar ku dhaqaaqday guulo waaweyn baa la gaaray soomaalidu waxay gacanta ku dhigeen laamigii bay gacanta ku dhigeen
يعني دايمات إن حوها إن يو لامي يقول دحين قعدت كده جن صديقي ما دحين جاب الحرية يعني صديقي هذا لقب صديقي ما حسابي كرب كل كأب وما قانع حبته والله يسوس ياي وان كره الماما ياي لكن كربت قلبات كسيت قعدتها لوها يا قعدتها أيا لوها يا صدق حديد دقمو إيوة وينا إيوها يور كنا ولا قدومي عند ما دقيس يده بيبوليس ك يقيس يده قلبات كسيت يعني أيا إسكو هريري وحلو بهاي ألا يعزق يعني عفر ما أنت وحي قبصلي وح وحلاج الشيء كين كرماعي إن يربع سوق عني لكن دجال الله لإسكو هالبوبي إجمع أهل إسكو لتجي إرجع وجهه حبض على جرد عي يوتيوب كحير كيسو ما أقول إلا سوق عط حتى يوتيوب كقير ما أقول إيه ورير أميل كبحس يوتيوب كلي بجري كرم هرت أهيت على الصعدة هذا يوتيوبر عين هذا اليوتيوبر عين إذا عدى عن كسر الحلا يو أهيت تعسي ما أقول يوتيوب كأي حدا مايا هدي عن صوت إلها جواب كي ووينا عفرت الجارسية يوتيوب كأي ما أقول إيه حوا يعني قريها فطفط إيه رصاص تدا عيسى إيه دواق رصاص تدا عيسى إيه عفرت على رئيسة كلية أمبا سوقاتي وحامو سوقاتي حيرك يوتيوب كأي دبر يه وح عاد يعني ليابتان وعطكو فرحلان أيان صوت يجي لها ماشين هدي تيك توك تا تيك توك هدي أي تهاي أما فيسبوك تهاي وح عاد كيابتان بصوت يجي لها إنك سو فيسبوك لفت يسو حيرك أولي هاي وأوصن أقولين قيقة يهولا أي ضدك اللين أيو أون أقولين تيك توك لكن هدي أهان لهي وصوت يجي لها مركا ولا قنيمة استمانتا ولا العبادستي ولا العبادستي رجي دجالك كودين تي يا حرين تا يا سرجال على قطين إلهي وحن وقبر يا جنة الفردوس إنه هو يقو ذكره إلهي إنه قبرك أنوريو إلهي إنه يعني أبطك يلي إلك كدين تين إن إلهي أوسيو يعني بدل كخير بدل إن إلهي سيو أيان وقبر يا إذن كنا آمين راه وقام تري آمين يقص القرى مرك يعني دجالدي ما أنت عيد دجال عادي معها ولي وحنا سوينا إن محوا ورب حنا ذي أمر هيبوتك أي كسر صار لعين تنياشة يصيروا كلا تنياشة أي محوا قلنا تراها أي من معوسلي ذا ورب حنا توضع أيان كدر سوينا وسوينا هم فربلا أيام ما أنت يعني غير تني مست عن فرطة صيروا كلا نقول فربلا بعلاقة قطعي ولا عبادة استي يعني ورق وإيش صوت ريان دربا من بين سو جاريس إن كهر دعنا بدونينه إن حال إلى شري وحنا ينسو قدمني قريه لشي كياشة هاي لقى فرطي شري وذلك يسين هم فرابا ما لقى فرطي لكن لابد لشي كأي على صوبان يعني هو والله جاكرة يا دي والله جاكرة يا عدود ده عدود ده نحضر موجنا إثيوبيا أن أيها النوم يدوس وحيلة فهم إن هذا وحيلة فهمتان أيها هو ناكسن عدود ده إن إحنا موجنا ما همنا ما كان بقول لشي كقبسنا هل حبان صوبان دي جينا ونن معوسية ده هنا علي علي فرطي واسيداس هدي كله إثيوبيا نبى يعني نجوبية كنيسة أو نجوسو رومانيس تاسع كنيسة ما كإنا وح فربلاً عن قرينه أهين تأيي كنيس ورمقالك شير جرايا أو قناتك سبسكرايب صار أو كومنت تجا حط يجوسو سيا قيمت كومنت سكشنك إن حط يجوسو سيا أو كومنت يد يجوسو قرا وحي ما أنت دعي وح عادي ما هين يعني وح عادي ما هين عفر يعني وحاسي جاب ما أوران كره وحلا جالسي جاب ما أوران كره ما أكله أوبحيه إذا كان إذا كرها إن هذا ما أوبحسان كفسي ما أوبحنا أريه كفسي وأنا أدو جعله مركي يعني قليها عن فرتها أدلو جبيه وضركتين عوانك وحنكو قرا عاو أكل عوانك وحنكو قريا عن فرتها والله كفسي يعني كفسي ده وجب وهدره وهريه بهدل وي ساسا كفسي وقوم جعابا جابكم مركو جاب ضعفه كفسي وي مركا كوف سوان أورانينا إري كونايسن هذا هيسو ما أنت جابكي عفر لجارسي إلى سو ودم أو كومنتيجا يقصو شيء وحقتنا من صوصية أو قيمت كومنتيجا نيكي أوده لامبركي سوان سأبكا هدو شيني رجوجو هدو جيجي جوجو هدو قلبك سيتي جوجو هدو يعني نوير جوجو إن قيمت كومنتيجا لامبركي نناقصو فار أنا إذا وعرو إذا سو وعرو حقتي ذكاله